بسم الله الرحمن الرحيم. تدريبات. التدريب الأول. ቀዳማይ ተድሪብ። طيب، من يقرأ؟ الأب يترك الجرائد. እቲ ኣቦ ነቲ ማጋዚን ይገድፎ። شكرا يا بكر، عفوا يا والدي. شكرا፣ የቐንየለይ በክሩ፣ عفوا ድማ፣ ኣብዚኣ ከም ገንዘብካ يا والدي፣ ያ ወላዲየይ ወይ ኣቦ ማለት እዩ። Oh, before you go, ሓንቲ ሕቶ፣ ሶሪ። ሓንቲ ወይ፣ ኣቡ ዓብደላ፣ عفوا ሲ፣ እቕሬታ ወላ እንታይ ዝበሃል ማለት እዩ ኢልካ። ኣብ ከምዚ ክትኣቱ እንከላ፣ correct me if I'm wrong፣ ኣቡ ዩሱፍ፣ عفوا ክትብል ከላ ከምዚ ገንዘብካ ብትግርኛ ክልቲኡ ማዕና ኣለዋ። እዚኣ ክትገልጻ ደልየካ ነይረ። እወ፣ እያ፣ ኣብዚ ከም፣ ያኒ፣ ገንዘብካ ማለት እዩ። عفوا يا والدي ማለት شكرا ትብሎ፣ شكرا ዘብለካ ነገር የብልካን ማለት ሲ፣ I'm doing፣ ማለት شكرا ሲ፣ يعني ما في داعي تشكرني ማለት እዩ። عفوا يا والدي። ገንዘብካ ማለት እዩ። ኣሕፅር ኣቢልና። ወኢላ ነዊሕ ክንዛረብ ኢና ብዛዕባ እዚአን። በስ شكرا፣ عفوا يا والدي። ገንዘብካ ወይ ድማ ከምቲ ኣቡ ዓብደላ ዝበሎ፣ ብክልተ ማዕና ካብቲ ጁምላ። ኣብዚ ግን ገንዘብካ። عفوا يا والدي። بكر يقرأ قصته. በክሪ ነታ ታሪኽ ወይ እታ ዛንታ የንብባ ኣሎ። قصته። እዚኣ እንታይ ሕጂ? قصته። እዚኣ ኸ እንታይ እያ ትብል? قصته. بكر يقرأ قصته. እዚኣ قصته። እታ ዛንታ እሱ ዘንብባ ዘላ። በክሩ ማለት እዩ። ዛንትኡ። قصته። ዛንትኡ። أيوة. بكر يقرأ قصته። ዛንትኡ። እዚኣ ሁ ዛንትኡ። شكرا يا محمد، عفوا يا علي. شكرا يا محمد، شكرا. عفوا. شكرا يا محمد، عفوا يا علي. يا علي. يا علي. يا علي. شكرا. የቐንየለይ መሓመድ ወገንዘብካ ዓሊ። أيوة. البنت تشاهد التلفزيون. قالت الأم تشاهد ካብ በልኪ እዚኣ ፈትሓ ሃብያ። تلفزيون. أيوة، البنت تشاهد التلفزيون. قالت الأم أيوة. أحضري يا فاطمة. طيب. سعيد يلعب بالسيارة. قال الأب: ماذا تقرأ يا بكر؟ ترجمة. قال الأب. ترجمة. البنت. البنت، أوكي. البنت تشاهد التلفزيون. እቲኣ ጓል ትምልከት ኣላ ናብቲ ቴሌቪዝዮን፣ ትርኢ ኣላ ኣብቲ ቴሌቪዝዮን። قالت الأم፣ እቲኣ እሙ ኢላ፣ أحضري يا فاطمة። يعني تقربي ወይ ከዓ قربي يا فاطمة. سعيد يلعب بالسيارة. እቲ ሰዒድ ይፃወት ኣሎ በታ سيارة፣ በታ መኪና። قال الأب: ماذا تقرأ يا بكر؟ እቲ ኣቦ ኢሉ፣ እንታይ ትቐርእ ኣለኻ ንበክሩ? يا بكر። ንበክሩ። الأم تخيط ثياب. ኣደ ትሰፊ ክዳን። قال الولد: تصبح على خير يا أبي. قال الولد، تصبح. أيوة. እዚኣ صاد، أوكي. تصبح. ولا فتحة. تصبح. تصبح على خير يا أبي. أيوة. እቲ ወዱ ኸዓ ነቦኡ ደሓን ኣምሲ ኢልዎ ወይ ደሓን أيوة. ሕደር ኢልዎ። أيوة. أوكي. الأب يقرأ الجرائد. እዚኣ ኣይተንውሕያ። እዚኣ ሃምዛ፣ እዚኣ ሃምዛ፣ እዚኣ ሃምዛ 1 ሰከንድ፣ እዚኣ ግን 3 ሰከንድ። الأب. أيوه، الأب. يقرأ الجرائد. يقرأ جرائد. جرائد እዚኣ። እቲ ኣቦ የንብብ ጋዜጣ። قال الولد تصبحين. أيوه. تصبحين. ጽቡቕ ነርኪ። تصبحين، تصبحين. تاء كسرة، أوكي. تصبحين على الخير يا أمي. على؟ يا أمي. قال الولد تصبحين على خير. أيوه، ላም የለን። على الخير ኢልኪ። ላም፣ ኣልፍ ላም የለን። على خير. يا أمي. أيوه. ኦኬ፣ እቲ ውላድ ድማ ኢልዋ፣ ደሓን ኣምሲ ኣደ። يا أمي. أيوه. ወይ ደሓን ሕደሪ። أيوه. ما شاء الله، بسم الله. الأب يترك الجرائد. እቲ ኣቦ ነቲ ጋዜጣታት ይገድፍ። كم ساعة يا بكر؟ كم الساعة يا بكر؟ ክንደይ ሰዓት ኣሎ በክሪ? ኦ يا بكري። ኣታ በክሪ ክንደይ ሰዓት ኣሎ? الولد يختصر القصة. እቲ ወዲ ነቲኣ ዛንታ የሕጽራ። ኣሕጺሩ የንብባ ማለት እዩ። شكرا يا بكر، عفوا يا والدي. የቐንየለይ፣ ኦ ያ በክሪ፣ ገንዘብካ ያ ኣቦይ ወይ ከዓ ወላድየይ፣ ገንዘብካ። البنت تذهب للنوم. البنت تذهب للنوم. እታ ጓል ኣንስተይቲ ናብ መደቀሲኣ ትኸይድ ወይ ከዓ ናብ ክትድቅስ ትኸይድ። قال الأب توضأ يا سعيد، توضأ يا سعيد. እቲ ወላዲ ወይ ከዓ እቲ ኣቦ ኢሉ፣ توضأ ውዱእ ግበር፣ يا سعيد፣ ኦ ሰዒድ ውዱእ ግበር። طيب، ما شاء الله. التدريب الثاني. حاء وخاء. اقرأ ኣንብብ ወይ اقرأي። ንጓል ኣንስተይቲ እንተኾይኑ اقرأ ወይ ድማ اقرأي። اقرأي. اقرأ ወይ اقرأي. حاء وخاء. حديقة. من يقرأ؟ حديقة ምን ሽሙ ጃርዲን ማለት እዩ። خريطة ካርታ፣ ማፕ። حي حي. حيا. حيا. حيا። ከምዚ هيا ንብል ምን ሽሙ ንኺድ ማለት፣ ለትስ ማለት እዩ። ንኺድ حيا، حي على الفلاح ወይ ድማ هيا ንምን ሽሙ ሰላት። أيوه. خيط ምን ሽሙ እዛ ፈትሊ። ፈትሊ። ፈትሊ፣ خيط እንተ ኢልና ፈትሊ። ሕጂ ንሱ ስለ ዘይሃበልና ጥራይ እዚኣ ፈትሓ ገይርዋ ኣሎ እምበር፣ خيط እንተ ኢልና ፈትሊ። خيط እንተ ኢልና ግን እንታይ እዩ? ሰፊዩ። ሰፊዩ። خيط እንተ ኮይኑ ሰፊዩ። ኣብ ዓድና ከማን خياط ብለው እኮ ሰፋየ። خيط፣ أيوه። خيط ሰፊዩ፣ خيط ግን ፈትሊ። أيوه. حرم። حرم፣ حرم ክትኮን ነይርዋ ወላ حرم፣ حرم ኣይመስለኒ። ሽሙላታ ሸዳ? حرم፣ እወ። ሸዳ ተላታ ከልኪሉ። خفيف ፎኪስ። حصان ፈረስ፣ خيار ምርጫ። ምርጫ ወይ ጽቡቕ ኣለኻ፣ ወይ ድማ خيار ምርጫ ወይ خيار እዚ ዝብላዕ خيار። خيار ሰላጣ ንበልዖ خيار። أيوه، ما شاء الله. حذاء ጫማ። ክርቲት፣ ክርቲት፣ ሓርሽ። ክርቲት ሓርሽ፣ ሓርሽ። ራይኖ። ራይኖ። حجرة ክፍሊ። خبز ባኒ። أحمر ቀይሕ፣ أخضر ቀጠልያ፣ الحمد الحمد ምሕማድ። الخير ኸይር ምግባር። يفحص ይምርምር። يدخل ይኣቱ። ኦኬ፣ ኣበይ በፂሕና? يحفظ፣ يحفظ። ይሓፍዝ። يجلع። የኽ ኻእ። ኦ ሶሪ፣ يخلع። እንታይ يخلع? ከምኡ ድማ ብትግርኛ يخلع ማለት أنا خلعت سني እንተ ኢለ። يخلع የውፅእ ወይ ከዓ የልግስ ማለት እዩ። እዎ፣ خلع። የውፅኦ። የውፅኦ። ንኣብነት የውፅኦ፣ ንኣብነት ስኒ እንድሕር ኮይኑ ሕጂ የውፅኦ ኣሎ ማለት እዩ። ወይ ክዳን እንድሕር ኮይኑ ከዓ ትቕላዕ ኣላ ማለት እዩ፣ ትኽፈት ኣላ ማለት እዩ። يخلع الملابس، يخلع السن. خلعت سني እንተ ኢለ ነቲ ስነይ ኣልጊሰዮ፣ ኣብ ዶክተር ከይደ ኣልጊሰዮ። يخلع። ኦኬ። يفتح ይኸፍት። مطبخ ክሽነ። جناح፣ جناح ክንፊ ማለት ዲኻ? أيوه፣ ክንፊ፣ أيوه፣ جناح። تاريخ ድማ ስቶሪ። ታሪክ፣ ታሪክ እዩ። ملحة ሓንቲ እያ ተሪፋ። ድማ ملح፣ ملح። ጨው ዲኻ? ጨው። أخ ድማ أخ ወይ أخ። أخ ድማኒ ኣኮ ወይ أخ፣ أخ ሓዊ። ኦ፣ أخ፣ ኦኬ፣ ሶሪ። ሕጂ ካብዚ መን የውፅኣለይ فعل? فعل بسرعة። ኣብዚ ግሩፕ እዚ فعل። خيط። ሶሪ። يفحص። ኣብዚ ካብ ላዕሊ ንምፃእ فعل ኣሎ ዶ? حديقة فعل ኣሎ? خريطة فعل የለን። حية خيط፣ حرم خفيف فعل ኣሎ? حرم። حرم فعل። حرم فعل እዩ። حصان فعل ድዩ? ኣይኮነን። خيار فعل ድዩ? No. حذاء? No. خرتيت? No. حجرة? No. خبز? No. أحمر? No. أخضر? No. الحمد? No. الخير? No. يفحص? يفحص فعل. يدخل? فعل. يحفظ? فعل. يخلع? فعل. يفتح? فعل. مطبخ، جناح، تاريخ، ملح، أخ. طيب، ماشي. طيب، التدريب الثالث، أجب، መልሲ ሃብ። أين جلست الأسرة بعد صلاة العشاء؟ መን ህበኒ መልሲ ካብቲ ዝወሰድናዮ ትዝክሩ እንተኮይንኩም? ኦኬ፣ ሕራይ። أين جلست الأسرة بعد صلاة العشاء؟ ኣበይ ኮፍ ኢላ እታ ስድራ ድሕሪ ሰላት ልዕሻ ምስ ሰገዱ? ኣበይ ኮፍ ኢሎም? جلست الأسرة ክብል እየ መልሲ። أيوه፣ ካብዚኣ ዝጀመርኪ። جلست الأسرة بعد صلاة العشاء في المدخل. في المدخل. መድኸል ነይሩ። أيوه، في المدخل. ጽቡቕ፣ ما شاء الله. في المدخل. ماذا تعمل الأسرة في المساء؟ ماذا تعمل الأسرة في المساء ድማ تعمل الأسرة تأكل العشاء ክብል ደልየ። ኦኬ፣ تأكل، تعمل፣ تعمل ስለ ዝኾነ تعمل እንታይ ትገብር? تأكل ክንብል ኢና። ماذا تعمل? ኦኬ፣ እዚኣ ኣልጊስና تأكل ክብል እየ። تأكل الأسرة። እዋ። تأكل، لأنه تعمل ሕቶ እዩ፣ ናይ ሕቶ ፍዕል እዩ። እንታይ ትገብር? እዋ። تأكل الأسرة في المساء። እዚኣ تعمل ኣልጊሰ تأكل ክብል እየ። طيب። تأكل الأسرة في المساء العشاء ክብል ደልየ። العشاء، العشاء. العشاء. لأنه እቲ ዝብላዕ في المساء العشاء. أيوه. فتحة. طيب، تأكل الأسرة في المساء العشاء. طيب. እዋ። ماذا يقرأ الأب في المساء? እንታይ የንብብ ትቦ ኣብ ምሸት? الأب يقرأ ወይ ድማ يقرأ الأب في المساء الجريدة. الجريدة. ወይ ድማ الجرائد. الجريدة ወይ الجرائد. ሓዲኡ። الجرائد، الجرائد. ሕጂ እቲ ጀራኢድ እንታይ ዓይነት ጀምዒ? ጀሪዳ ሓንቲ ካብ ምዃና ጀራኢድ እንታይ ዓይነት ጀምዒ? መን ይዝክር? جمع التكسير، أيوه. جمع التكسير. الجريدات ተኾይኑ እቲ ጀምዕ ኖርማል ምዃኑ። ኖርማል جمع المؤنث ክኸውን እዩ። جريدات جرائد. ኦኬ፣ ክንደይ ገይረ? ክልተ? ክልተ። ماذا قال الأب لابنه؟ أيوه، ما شاء الله عليك. ماذا قال الأب لابنه؟ لابنه الغبي عندما قال كنت في فسوق. እወ፣ እዚኣ ድማ እንታይ ኢሉ ኣቦ ነቲ ቆልዓ፣ ነቲ ወዱ ኣብቲ፣ عندما ኣብቲ ግዜ መን ሽሙ ክብል እንከሎ كنت في سوق. في سوق. እወ፣ ኣብ ሹቕ ነይረ ምስ በሎ ሲ እንታይ ኢልዎ ኣቦኡ? እወ፣ ሕጂ እንታይ ተጋጊ ምዃኑ እዩ ሕጂ ዘርእየካ። في سوق ኣይበሃልን እዩ፣ لأنه ኣልፍ ላም ወስኽ ኢልዎ። تفضل. أيوه. ماذا قال الأب لابنه الغبي عندما قال كنت في سوق؟ እንታይ ኢልዎ? قال الأب لابنه الغبي. قال الأب لابنه عندما قال له كنت في سوق، زد ألف ولام. أيوه. طيب. سوق. ما شاء الله. ዳሕራይ? وماذا قال الابن عندما قال له أبوه زد الألف، ألف ولام؟ እንታይ ኢልዎ? እንታይ ኢልዎ እቲ እብኑ ድማ? زد الألف واللام ምስ በሎ እንታይ ኢሉ መሊስሉ? قال له ابنه سقال. أيوه. سقال. ሱቃል ኢልዎ። سقال. ሱቃል። ما شاء الله. ሱቃል ኢልዎ። طيب، ما الكلمة الصحيحة؟ እንታይ እቲኣ ኮሬክት ዎርድ ካብ ክንዲ ሱቃል ወላ ሱቂን እንታይ እያ ነይራ? እንታይ ክኸውን ነይሩ? ما الكلمة الصحيحة ሕጂ ጥይቐና ኣሎ። እንታይ እያ ኸዓ እታ ልክዕ ቃል? السوق. ኣልፍ። السوق. السوق. እዚኣ እያ። ኣልፍ ላም ወስኽ ምስ በሎ ካብ መጀመርያ ዝገብራ ኣብ መጨረሽታ እቲ ኣልፍ ላም ሱቃል ኢልዋ። السوق. طيب. سابع. متى قامت الأسرة للنوم؟ መዓስ እታ ስድራ ቤት ተሲኣ ካብቲ ድቃስ? ኖ፣ ኖ። متى قامت الأسرة للنوم؟ للنوم. لا. للنوم. ል እንታይ ኢልና ንሕና ቅድሚ ሕጂ? للنوم. መዓስ ተሲኦም እቶም ኡስራ ቅድሚ ኖም? ኖ፣ للنوم. ነውም ኣለኪ። ኣብዚ ሕጂ ነውም፣ النوم ማለት ድቃስ ማለት እዩ። ሕጂ ላም ትውስኽ ኣለኺ። ላም ካብ ወሰኽኪ፣ ላም ምስ ወሰኽና ነዚኣ ኣለፍ ኣልጊስናያ። ኣለፍ ሃምዘተል፣ እንታ ሽሙ ሃምዛ ስለ ዝኾነት። ኣለፍ ኖም፣ ኣኖም ምሽ ነይራ፣ ሃምዘተል ወስል ነይራ። ላም ቅድሚኣ ስለ ዝመጸ ነዚኣ ኣልጊስናያ ከምዚ ጌርና። للنوم، للنوم፣ ንምድቃስ። መዓስ ተሲኦም ንኽድቅሱ? ماذا قال الأبناء لأبي وأمي عند النوم؟ ماذا قال الأبناء للأب والأم. للأب والأم. عند النوم. عند النوم. እንታይ ኢሎም እቲኦም ቆልዑ ንኣቦኦም ወነዲኦም? ኣይዋ፣ እንታይ ኢሎም? قال الأبناء للأب تصبح على خير، والأم تصبحين على خير. أيوه، تصبحين على خير. تصبحين على خير. كويس. طيب، تسعة. قصة ما. التي ما ال. ما القصة التي أعجبت بكرا؟ እንታይ ቅሳ እያ ዓጂባቶ ንበክሮ? እንታይ እያ? القصة التي أعجبت بكر، الغبي الولد. الولد الولد الغبي. الولد الغبي። እቲ ኣርእስቲ ናታ ከምኡ እያ ነይራ። الولد الغبي። እቲ ዓሻ ወዲ። الولد الغبي። ዓሻ ወዲ። الولد الغبي። لماذا أعجبت القصة بكرا؟ ንምንታይ እታ ዛንታ ንበክሪ ኣሐጒሳቶ ወይ ከዓ ኣዕጂባቶ? أعجبت القصة بكرا لأنه أطال القصة، أطال القصة بدل ما يختصر، بدل ما يختصر. لأنه أطال. لأنه أطال القصة بدل ما يختصر. ምኽንያቱ እሱ ነታ ዛንታ ብነዊሕ ኣንቢብዋ ኣክንዲ ዘሕፅራ ማለት እዩ። رباه عفوك إني للنور مدت يداي، نزعت أسرار قلبي وجئت ألقي أساي. رباه عفوك إني للنور مدت يداي، نزعت أسرار قلبي وجئت ألقي أساي، وأشتكي طي صدري.